روچا نزانئے تو ماہا نوانئے، روچا نزانئے تو ماہا نوانئے، دنیا لیبوہے تو لیبا بزانئے۔ اے زندگی ءَ تو دستا گرانئے، دنیا لیبوہے تو لیبا بزانئے۔ دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتے وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، دنیا یک لیبجاہے و ہمے لیبجاہ ءِ چاریں کشاں تماشا چاروک نشتگ انت و لیب چارگ ءَ انت۔ غالب ءَ گوشتگ، بازیچہ اطفال ہے دنیا میرے آگے، ہوتا ہے شب و روز تماشا میرے آگے۔ و دنیا ءِ رہبند انت، وہدے کہ لیب بوہگ ءَ انت، درستانی نگاہ لیب ءِ میدان ءِ لیبیانی سرا سک بنت کہ کئے چون لیب ءَ انت و باریں کئے باج بارت۔ پدا گڑا لیب ءِ میدان ءِ کش و کراں کہ ہرچی بوہگ ءَ انت، تماشا چاروکانی نگاہ آ نیمگ ءَ نہ روت۔ پہ درور ءَ اے یک فٹبال ءِ ٹورنامنٹے بوہگ ءَ انت و مرچی فائنل میچ انت۔ مزنیں مقابلہ ءَ مہلوک ءِ نگاہ میدان ءِ تہا لیبیاں سک انت کہ کئے گول دنت و باج بارت۔ بلے منی نگاہ لیب ءِ میدان ءِ کشا نشتگیں تماشا چاروکیں مردماں سک انت و یک یکا آہانی دیمانی وانگ ءِ جہد ءَ آں کہ آہانی مارشت و مارگ چی انت۔ اناگہ منی چم سیاہ گدیں ورنایے ءَ کپنت کہ گراؤنڈ ءِ میدان ءِ کشا نشتگ و وتی دلپسندیں ٹیم ءِ لیب ءَ چارگ ءَ انت۔ لیبی کہ شریں بالے جنت یا پہ گول کنگ ءَ کوشست کنت، کوکار کنت، چاپ جنت و آہاں شاباشی دنت۔ ہمے وڑا لیبی کہ بالا ہراب جنت یا گول نہ بیت، جذباتی بیت، پاد کیت، اوشتیت، آہانی سرا زار گیپت۔ من ہمے ماراں گوشئے اے ہوں لیبی یے یا اے لیبیانی کوچے۔ بلے اصل ءَ ہچے نہ انت، بس آئی ءِ واہگ انت کہ منی ٹیم بہ کٹیت، منی میتگ بہ کٹیت۔ مزنیں مقابلہ ءَ رند آئی ءِ دلپسندیں ٹیم سک مقابلہ کنت و چہ وت ءَ مستریں ٹیم ءَ کٹیت۔ تہ اے ندارگ چارگی انت کہ گراؤنڈ ءِ کشا نشتگیں ہمے ورنا چہ گلا گریت و کوکار جنت و باریں چنت رندا وتا ہاکانی تہا پلپیٹ کنت، بلے مہلوک لیب ءِ میدان ءِ نیمگا تچان انت۔ شعیب ءَ کسے کمار نہ کنت۔ دیراں پد تاں کہ دگہ تماشا چاروکے ءِ چم کپنت و چنت و گلائیش کنت۔ شرپمنداں، مئے و شمئے ہمک روچی زند ءِ چاگرد ءِ تہا ہوں انچیں مردم ہست کہ مئے و شمئے سوبمندی ءِ واہگدار انت۔ آہانی واہگ انت کہ مئے چاگرد ءِ تہا ما زند ءِ ہمک پڑا سوبمند بہ بیں، باج بر بہ بیں۔ ہمے آہانی دل ءِ واہگ انت و بس، دگہ ہچ۔ بلے مئے و شمئے چم پراہاں نہ کپنت، چیا کہ ما گوں دنیا ءِ لیبا دلگوشیں۔ روچ و شپانی گوازی ءَ ارواہ نموک اتاں۔ انسان انچیں لیبوے، لیب ءِ تہا۔